ڀاڙين مٿان ڀت تي ڪانون ڪيرائي وڌي. هڪڙو شخص زال سوڌو پنهنجي ڳوٺان نڪري ساورين ڳوٺ وڃي رهيو هو، جو واٽ تي چور ڦري آيس. هٿين خالي هئا، ٻيو ڪو مددگار به نه هين، تنهنڪري ساڻن پڄي ڪين سگهيا. چور ڌڪ هنيون، کانئس زال به ڦري روانا ٿيا. کين منٿون ڏاڍيون ڪيائين. ٻيلي مڙس ٿيو، ڀاڙيا نه ٿيو. منهنجي لڄ مون کان نه کسيو. هو بي رحم مڙيا ڪين، هن جي زال ساڻ ڪري اڳتي جا راهي ٿيا. اڳ ڀريو رڙهيا ئي مس جو قدرت طرفان مٿن مينهن جي صورت ۾ عذاب اچي ڪڙڪيو. کلي ميدان ۾ وڏڦڙو مينهن به ڳڙي وانگر هوندو آهي. پاسي اوسي ڪنهن اجهي لاء واجهايائون، سو به ڪين نظر آين. هڪڙي پراڻي ڀت نظر آين، ڊڪي ان جي اوڍر وڃي ورتائون. مينهن به چئي، اڄ نه وسان ته ڪڏهن وسان. پاڻيء جا ڍنڍ ڀرجي ويا. مينهن جي جهڪي ٿيڻ بعد وڻن تي ويٺل ڪانء به وڻن جي پنن آلي ٿيڻ ۽ منجهائن برسات جي پاڻيء ٽمڻ سبب اڏي اچي ڀت تي ٽولو ڪري ويٺا. ڀت به برساتي پاڻيء سبب پاڙ کان ڀتي ٿي وئي هئي. ڪانون جي لڙ تي چورن ڪانون کي سڌيون بندوقون ڏيکاريون ته اوچتو ڪانء ٽاهه ۾ ڀڙڪو ڏئي اڏاڻا. سندن اڏامڻ تي ڀت جهم کائي وئي. ۽ ڌو چورن مٿان وڃي ڦهڪو ڪيائين، جنهن ۾ سمورا دٻجي مري ويا، سواء عورت جي جيڪا کائن پر ڀري ۽ ڀت جي اوٽ کان محروم ويٺي هئي. مطلب، ظالم ماڻهوء تي عذاب جي شڪل ۾ ڪمزور به حاوي ٿي ويندا آهن. ظالمن کي هميشه ڪمزورن هٿان ئي مار پوندي آهي.